السلام علیکم، میں محمد خدمت، تساں یوٹیوب چینل سرائیکی ولاگ سین دعائیں نال وی واسطے تے ہسدے رہو تے پئے رہو تے خیر۔ ساری ریکویسٹ ہی ہے، سارے چینل کوں جلدی جلدی مار کے سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نے شیئر کرنا۔ اڄ کراں مزیدار ویڈیو شروع۔ وی اور تہاکوں پتہ ہوسی کالا تاں کیتی خرید، بڑا تیز بخار ہے، بس اتنا تیز بخار۔ ہݨ ویندے پئے تے اݙے اتے ٹیکہ میکہ ڈاکٹر ماکٹر توں ویندے، دوائی موائی گھندے سے تے تہاݙے نال ویوراں نال شیئر کریسوں کیویں ساݙے۔ بس اݙے دی تیاری کوں نپی ویندے تے اݙے تے ویور ویندے پئے تے اݙے تے بس انشاءاللہ تہاݙے نال شیئر کریسوں۔ اڄ ساݙی ویڈیو وچ بڑے جڑے رہو، اڄ بڑی خاص ویڈیو تھیوݨ والی ہے۔ جلدے سے موٹر سائیکل دا پٹرول چوہرا مک ڳئے، پٹرول پویندے سے۔ تاں تے پٹرول ٻاہر آیا کھڑا ہے، گرم اتنی ہے۔ پر اڄ دا ماحول کیویں لڳے، کمنٹ لازمی ݙسݨے تے اڄ ویڈیو اتنی لمبی بݨا نہ لڳے، تیز بخار۔